ته هڪڙو بادشاهه، بادشاهه پاڻ خدا، زمين ٽڪڙي وارو بادشاهه هوندو، جيڪي ڪني اولاد هوندو ڪون. اولاد هوندو ڪون، اهي ٽيم ر مهينا اهي ڏٺا ته ايڏي ملڪت، ايڏي بادشاهي، مين ڪني اولاد آهي ڪونهي ته اي بادشاهي ڪهڙي ڪم ري؟ اي اهي جڳا روانو ٿيو، کٽ کڻي وري رستي ۾ ته جائي اونڌي کٽ ناکي جائي ويهي رهيو. کٽ اونڌي ناکي ٻيٺو رهيو، جيڪو اها ڪيئي پبلڪ گذريء، ماڙهو ڪيئي نڪريا، جيڪو ڪوڻ پڇي کٽ هوندي ناکي ٻيٺو هوندو ڪي ڪوئي فقير آهي ڪوئي منگڻ وارو آهي ته اها ڪيئي الله وارا درويش فقير به نڪريا ڪيئي ڪونه پڇيو. خاصو وقت نڪري گيو. ته خاصو وقت نڪري گيو تڏهن هيڪ خدا وارو فقير نڪريو اها مان درويش بزرگ فقير هندو اهي ڀيڙو ڪو جانور هندو ته آپ خود ته نڪريو مگر هو جانور اڳو ڪون نڪريو ته جانور اڳو نڪريو ڪون ني جانور اڳو نه نڪريو اهي ٽيم رميندا پاڇل ڦورياندي ڪي بڻيا ميارو جانور جيڪو آهي جيڪو اڳو نڪريو ڪو ني آخر بات ڪيئي تڏهن موٽيو پڇو پڇو ڦيرو کائي هليو آيو. هاڻي پڇيان ته اهي فقير درويش جيڪو بادشاهه کٽ ۾ ته ٻيٺو هوندو اهي نه ڪيان ته جي ڏي خبر چار ته انسان اهي رستي ۾ ته ٻيٺو ۽ ڪوڻ ۽ ڪر خبر. آن هون ته نڪري گيو مگر مان جو لاري جانور هوندو جيڪو نڪريو ڪونه. جيڪو به جانور هوندو او نڪريو ڪونه. اهي ۾ ڪوئي بات ۽ راز هي تون بات سڻا. تڏهن ڪيائين فقير اها ڪيهي ماڙهو لنگها، ڪيهي ماڙهو ننگهي گيا مين ڏٺا، پر ڪيهي ڪونه پڇيو ڪي ات ڪي ٻيٺو ۽ ڪوڻ ۽ ڪر خبر. هون بادشاهه فلاڻي بادشاهي رو مين ڪني اتي ملڪت. آن جيڪو ڪوئي ڪمري ڪونه، مين ڪني اولاد هي ڪونه، ست راڻي هون پرنيوڙو آن. مين ڪني ڪوئي اولاد هي نه ڪو ٻيجو هي، تون ڪر ڪوئي اهڙي دعا، جيڪو منا اولاد ملي، تون رب اڳيان دعا گهر ته منا اولاد ملي. بادشاهه. بادشاهه فقير ڪني دعا منگياندي، دعا منگياندي اهي ٽيم ر ۾ فقير کڻي هڪو تير کڻي ڏناندي گج ڪٻاڻ ڪياندي جابرو باغ ر مهينا باغ ر مهينا جائين تڏهن انبان رو باغ هي باڙي هي جيڪي باغ ر مهينا جائين تون هي گج ڪٻاڻ هڻي. جيڪڏهن ست پن کريا ته ست نينگرين جڻسين پيدا ٿيسين. جيڪڏهن ست انب کريا ته ست ڇوڪرا ملي ياسين تڏهن. ست ڇوڪرا ملين تڏهن جيڪو ننڍو ڇوڪرو اهي رو نانء رکي لال بادشاهه. اونهارو اهي حساب ۾ اهي بيان ڪرائي ته اي روانو ٿي ويو اها. باغ جائي جوياند ته باغ هڪو ڀريو بيٺو انبا ۾. اهي بسم الله ڪري اهي امار باغ نه ٺوڪياند. تير جيڪو ست انب نيچا کريا. ست انب کڻي جاء پڳو آپري بادشاهي را مهينا. انب کڻي ڏناند جيڪي راڻي اندي اونهان ڏا انب کاڌا ته آسا ٿي. 12 مهينا ۾ هينئر اولاد پيدا ٿيو، ڇوڪرا پيدا ٿيا. ڇوڪرا پيدا ٿيتا ٿيتا لاسٽ ۾ پيدا ٿيو جيڪر نان رکيو لال بادشاهه. اڄ ننڍا صبح وڏا ڪرتي ڪرتي مٿا پوري ياري عمر جوان ٿي گيا. جوان ٿيا اهي ٽيم ر مهينا يا بيان ڀئي ڪيو ڀئي بيان ڪران يا ڇوڪران رو پرڻائين. ڇوڪرا نه ڪيا نه ڀلا جي گج ڪٻاڻ هڻو. فقير رو ڪهڙو جين گج ڪٻاڻ هڻو، جت گج ڪٻاڻ پڳو، اهي جاڳا اهي ري مالات ٺاهرائيس، اهي جاڳا اهي رو پرڻاڻو ميان ڪريس. وڏي ڇوڪري گج ڪٻاڻ هڻيو ۽ خاصي پنڌ جائي کريو ۽ گج ڪٻاڻ، گج ڪٻاڻ ننگاهه ۾ رکيو، اٿي جائي پڳا. آن گج ڪٻاڻ اٿي جائي گج، گج ڪٻاڻ نه پڳا، تڏهن اهي جاڳا اٿي اهي رو ويان ڪرائيندا. اٿي محلات، اٿي نوڪر چاڪر ٺاهي ڏناندي. آن. اتي ايئرو ويان ڪرائيندا، ويان ڪرائي مالا تائون واري اتي ٺاراياندا. ستون ڀائي هن جيڪو لال بادشاهه، لال بادشاهه نے ڪياندا تا جو نمبر آيو هي گج ڪٻاڻ هڻ ڀلا ڏي خبر ڪت جائي کري ٿو. لال بادشاهه گج ڪٻاڻ هڻياندي. جيڪو اهڙي ڏس گيو، ڪيري ننگا ڪونه پڳي، ڪڻ هندو ڪڻ گيو، ڪو خدا ٿو ڄاڻي. اهي جا گهر ۾ بادشاهه ڪياندي، ڪي ڀلا ڏي خبر، تا جو گج ڪٻاڻ ڪڻ گيو ڪڻ نه گيو، خدا ٿو ڄاڻي، ڪو خبر ڪونهي. تنها هيڪو نوڪر ڏياندو، آن گانء ڏيان گهڻي. جيڪو نوڪر چاري ٻيٺو راسي، تون اوهين واجا گذران ڪري ٻيٺارو، اوهان جو لکيڙو اوهان ويڙو. ته جڳ واوا، اي همراهه، اٿي مالات ٺاراهي ڏناندي. بادشاهه اي اٿي ٻيٺا رهيا، ٻنهي ڍڳيان رو ڍڳين چاريا، ڏڌ ڏوهي ڏهه بري. آن. اي اها معنيٰ ڍڳا ته گانء چاري آ، گانء چاري پڇو آ ته ڏڌ به جو بادشاهه نه ڏي ٽڪر کائي ٻيٺا رهه. هيڪ ڏينهن گيو ته اهي جا گهر معنيٰ اهي نه واڳ ر معنيٰ جنگل ر معنيٰ گيو ته جئين ڀوري جيڪو هيڪي هندي اهي ر گج ڪٻاڻ لڳو اهي ته ڀوري ري سڪل ۾ هندي هندي پري. ته اهي مهينا لڳو اهي گج ڪٻاڻ، او گج ڪٻاڻ ڀيڙي جين ڌرتي مهينا هلي گي. اهي جاء گج ڪٻاڻ جويا ته ڌرتي ۾ کوئڙو پيو اهي. آ اهي گائيان وارو همراهه جيڪو هوندو، چارڻ وارو ڌڻار، اهي جاء گج ڪٻاڻ نه هٿ لڳائي نه گين، جنهن گج ڪٻاڻ هڻيو اهي، اهي نه ڪا گج ڪٻاڻ ڪڍي پڻ تون همت مان ڪري گج ڪٻاڻ ڪڍڻ ني جاء پڳو اهي پڇو لال بادشاهه ڪني. لال بادشاهه ني ڪياندي هڪ پيغام هي تاج واسطي ته لال بادشاهه ڪياندي ڀلا جي ڏي پيغام ڪهڙو هي ڪياندي فلاڻي جا گهر ۾ نه گج ڪٻاڻ لڳوڙو مين ڏٺو هي گج ڪٻاڻ ۾ فلاڻي جڳهه لڳوڙو ڏٺو هي گج ڪٻاڻ زمين ۾ نه پيو هي آواز به آهي ڪي گج ڪٻاڻ جھڪي ٺوڪيو او هاڻي گج ڪٻاڻ ڪڍي تاج جو گج ڪٻاڻ ڪڍڻ ڪو ضرورت ڪو هي ني. لال بادشاهه نڪريو، اٿ جاء پڳو ته گج ڪٻاڻ تاڻي ڪڍيانس، جي زمين نه مئي نه نڪري آئي ٻاهريا هڪ ڀوري. ڀلا ڪيانس اي مان جي ڀوري جيڪڏهن گهراري بڻي ته ماڙهو هس سين کي بڻائي ڀوري هير گهراري بڻي. لي آيو ڪيانس گڀا گهڻا هون تا جا ڌوئي ڏيس، ٽڪر تنا ٺاهوڪو بڻائي ڏيس. آ. ڀوري ناهي لي گيو اهي جا گهر. جائي آپري گهري ڇڏيان ته ميلاتري مهينا ٽڪر پاڻي بڻائي ڏي. جن ڀائيان نه خبر پئي، مائتران نه خبر پئي ڪي لال بادشاهه پرڻيجي آيو آهي. آ اهي اهي جا گهر مهينا جائي ڀائي سڄا آيا ملڻ نه واسطي. لال بادشاهه نه ڪيان ته جيئن تون پرڻيجي آيو آهين اسان نه طعام خوراء. آ اسين ته نه مبارڪ ڏيڻ آيا آهيان. تڏهن اهي جا گهر ۾ ڪيان ته لال بادشاهه ڀيڻيا اهي ڀوري ۾ پرڻيجي ويٺو آهيان. اهي اينار گهر ۾ طعام کپيندا جيڪو کائيندا جيڪو اهڙو اهي ۾ بڻسي ني بڻسي ڪوئي خبر ڪونهي. اهي جاگار مهينا اهي ڪيان ٿي ڪي ڀلا هڪ لسٽ تيار ڪريان ٿي لسٽ ۾ ته نان لکي ڏيان ٿي ڪيان ٿي فلاڻي جڳهه دڪان آهي اهي دڪان تي چيز ملسي اهڙو بڻائي ڏيس جهڙو ايان ڪڏهن زندگي ۾ نه ڪو ڏٺو نه ڪو کاڌاندا نه ڪو کائين. اي طعام نوڪر گيو دوڙي اهو طعام کڻي آيو اهي دڪان ري مٿي ايئن طعام بڻائي ڏنا اهڙا ٿالهيان ري مئين جهڙا طعام خوبصورت بڻاياندي. ٿالهيان ۾ گتي اونهان کاڌاندا بڻيا. بادشاهه کي اهي رباب جيڪو هوندو اهي ڪيندي ڀلا اهڙو طعام جيڪو عقل آرين ٻيٺي ايان ڪڏي ڪونه بڻايو نڪو اسان ڏٺو ڪڏي نڪو ڪو بادشاهي ۾ پڪو نڪو بري پچي اهڙو ڪي سسٽم. او ڪا طعام کائي آپري گهري ورا نڪري گيا. اي اٿي اونهان آپرو گذر سفر ڪرياندا. گذر سفر ڪرياندا ٽائيم نڪري گي. خاصي ٽائيم نڪري گي تڏهن هي جيڪا ايئر ۾ نه ڀوري رو جيڪو مٿي سامان جيڪو پڙدو رکيوڙو هوندو اهو هٽائي آپرو هار سڻگار ڪرڻ لڳي ته نوڪر هندو اهي ري نظر پئي اهي ڪيندي همي ٿئي موڪلاڻي تون اها آيو رو لال بادشاهه نه ڪو پيغام ڏي جڏهن ڪي جي هوء مين ۾ محبت ته مين لاريا مان جا ڏيس هليو آء آپري حساب ۾ پرڻي جي لي آ ته لي آ نتاڻي مان جا مين سهي سلام. اي اها مان اڏي ٿي رواني هلي گيئي. لال بادشاهه آيو، لال بادشاهه پڇيو ڏي خبر ڀوري ته ڪه ڀوري اها مان آپري حساب ۾ رواني ٿي گيئي، خبر ڪونهي ڪٿ گيئي نه ڪٿ ني گيئي الله ڄاڻي. اي اها مان همراهه روانو ٿي گيو اي. اي نه ڪريئي بات اي ڪيو ڀئي هون همين جائون ٿو لاريا. لال بادشاهه نا اهي پيغام ڏنو ۽ اهي پيغامبر سڻي لال بادشاهه اها مان روانو ٿيو ۽ هڪلي نڪريو ۽ ڪيئي منزل نا پڳو ۽ هيڪي جڳهه گيو ۽ تڏهن ناڙ هندي جي ڪري مئي پاڻي آئي ته پاڻي هيڪو واگهه نا لڳوڙو واگهه سڪو پيو ۽ واگهه ڌڻي اهرو دينهن هندو جيڪو سوتو ڇهه مهينا يا 12 مهينا سوتو 12 مهينا جاڳتو جاڳتو اهي ٽيم پاڻي ڏيتو ته باغ سائو هوتو. آن جيڪي ٽيم ر مهينا اونگ ڪرتو اهي ٽيم باغ پورو سڪي جاتو. همي اهي را جاڳڻ نو هيڪ ٻه مهينا چار مهينا رهيا آڏا. اهي جائي لال بادشاهه اهو ناڙ چالو ڪرياندي هلاياندي پاڻي ڏناندي ڏاڍو باغ سڄو سائو ٿي گيو آهي. آن قسم قسم را فروٽ لڳا آهن مهينا مٿا اهو سڪ جيڪو هوندو. او دنهن بادشاهه جيڪو هوندو جيڪو اٺيو ۽ اونچو، جوء ته بڻيا باغ سائو ٿيو پيو آهي. سوچيان ته ڀلا ڪو انسان آهي جيڪي پاڻي ڏنو اهڙو مان جو باغ سائو ڪريان ته. اهي باغ مان جو سائو ڪريو آهي ڪوڻ هندو ڪوڻ ني هندو ائين ڪريان ته جتي هاڻي اهي پغامي کريو آهي. نانا نانا ڪريان ته تني ڪيان نانا نانا اڄ نينهن ڪرين ته تو سران ديڙا داڻا ڪري ڇڏان تنا آ نانا نا ڏوهترا مٺا هوئندا تنا جيڪو مڱڻو آ جيڪو منگ تي مان جو واڳ سائو ڪريو اي تو اي بار سا وڏي لمبي اي پوري جوتا رهيا اور اي را ڀاڳ ٿيسين تين اڌي گھنٽي ري بار سا اي تين ڀاڳ ري مهينا آسي ضرور ابين پوري جويا. تو لمبي بار سا ڪي ڪي اپلوڊ ٿئي ڪوندي ته ٽاور ري وڏي سمسيا آهي اور دڙا ٿوڙي ٿوڙي ٿڪا برا مگر یہ بار سا ابان تک ضرور تين بھاگ میں آسي یہ بہت بڑھیا ہے بار سا ہے ابھی چینل نا سبسکرائب بھی کریا اور بیل آئیکن نو بٹن ضرور کلک کریا تاکہ جیڑی بار سا رو ویڈیو ابان تک اسان جو اپلوڈ تھیو پگتو راسے اور وار سا جویا ضرور پوری تاکہ اسان جي محنت بڙيا جيڪو آهي ڪرتا رهندا اور اوهان جي واسطي لي جائين ويڊيا بڻاتا رهندا اور اوهين وارتا پوري ضرور جويا تينا ڀاڳا ۾ وارتا آس هي ضرور پورو ويڊيو ديکيا.